بونجور، معكم مدام ما، أنا بالنص الشفعي الثاني، باج 95 يونيتي 4 الوحدة الرابعة، كلاس دو ويتيام الصف الثامن. نحن نعمل هلا النص الشفهي الثاني، نقرا ونركز على القراءة، الحرف ما بنقرا مش خط عليه، ولما في ليزون وصل حرف الأخير مع الأول من الكلمة اللي بعدها بنأشر عليها بقوس، ولما يكون في ملاحظات للقراءة بنركز عليها تنتدرب على القراءة الصح. ألونزي يلا. Allons-y. On, O-N, on. Z, S, O-N. Wara l-S, Y, بتصير Z. Allons-y. هيا. Allons-y. هيا. Monsieur. هي E. هي بتنقرا on. بس بكلمة monsieur ما بنقول on. Allons-y, monsieur. Monsieur. E-U بتنقرا E. L-R ما بتنقرا. Allons-y, monsieur Monayer. Hayya ya Sayyid Monayer. Hayya bina. L'Y hon ya. A-Y-E ya. Monayer. Hayya ya Sayyid Monayer. Tout T. O-U. O. L-T. Wassannaha. Ma. L-E. L-S ma btenara. W-T ma btenara. Tout T. هيا يا سيد مني توتي ا سا بلاس، كل شيء في مكاني هي سا بلاس مكاني هي. نحن الهاء بنعلق بمكان بالاخير بينما بالفرنسي قبل سا بلاس مكاني هي. Allons-y monsieur Monayer توتي ا سا بلاس. بادام سيدتي Vous êtes اسم بين حرفين صوتيين هي او. Vous êtes انت لا سورفيونت المراقبة الموجهة. او اي تنقرا اي. او اي ال ال ياء قلنا قبل هالمرة اي ال ال او اذا قبل اي ي ما عدا فيل مدينة فيلاج قرية ميل ألف هدول اللي دي مروا معنا. Vous êtes la surveillante انت المراقبة أو المعلمة أو الموجهة. Demande اطلبي. Demande اطلبي. Aux élèves اس بين اكس بين حرفين صوتيين ز. الـ أو بتنقرا أو. Aux élèves اطلبي من التلاميذ. Demande aux élèves de ne pas ألا de ne pas elle faire a itnara e faire ma yamlu du bruit dajji u itnara wi. طلب من التلاميذ ما يعملوا ضجي. Demande aux élèves de ne pas faire du bruit. Cela هي سهلة وراء e. Cela me dérange. هذا يزعجني. المو قبل ني قبل مو ديرونج هي قريناها جه لان وراها او او اي جه والباقي ج. سلا او او اي س والباقي ك. سلا مو ديرونج هالشي بيضايقني. داكور هي ك. داكور الده ما بتلتفز. طيب حاضر. سيلانس س وراها او ان. سيلانس هي ان مثل او ان ا ان ان. ديرانج سيلانس. سيلانس سموتو هس سكتو. تو الموند او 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 تو الموند. تو الموند سيلانس. تو الموند او تو الموند او موند سكتو كلياتكم يا جماعة اسكتوا. بوركوا هي او. بوركوا وا او اي وا. بوركوا لماذا. فوزافي اسم من حرفين صوتيين. فوزافي لماذا
شوازي اسم الحرفين صوتيين ز سي اش ش او اي و. لماذا اخترت؟ Pourquoi vous avez choisi ce métier هذه المهنة comme ك chauffeur c h ش a u o هي اور. لماذا اخترت هذه المهنة كسائق comme chauffeur؟ J'aime a i e j'aime me déplacer هي س والار ما بتنقرا هي اي. جيم احب me déplacer ان اتنقل بلاس مكان déplacer تنقل من مكان الى اخر طبعا لانه عم بيسوق بينتقل من محل الى اخر. جيم me déplacer dans a n un un احب التنقل في تو الاسم بتنقرا او اي او دون تو في كل لي زوندروا اسم الحرفين صوتيين لي زون اون لي زوندروا في الاماكن و مثل بلاس و او اي و لا ت ولا الاس. احب التنقل في كل الاماكن. جيم مو ديبلاسي دون تو لي زوندروا دو بيي بيي هي اي ي والاسم بتنقرا dans tous les pays dans tous les endroits du pays. Ce qui me rend هل شيء يجعلني دي ما بتنقرا ان ان هذا يجعلني content هذا يجعلني مسرورا فرحا. content heureux يعني سعيد content يعني فرح. et vous وانت وحضرتك و الاسم بتنقرا et vous est-ce que هي س est-ce que هل votre métier هل مهنتك est-ce que votre métier est intéressant عملنا liaison تهمع الإي اللي وراه ان est intéressant الاسم بتنقرا هون كأنه في لا أكسن. هل مهنتك est intéressant مهمة à ان ان هل مهنتك انت مهمة؟ oui كلها نعم. J'aime les élèves. اسم الحرفين صوتيين ز. Les أحب les élèves التلاميذ. Ils se comportent. نهاية الفعل ما بتنقرا. Ils se comportent. يتصرفون. Poliment. ما بتنقرا. ان ان يتصرفون بوليمون بالادب هون انت لان فعل ما قريته كومبورت سكون هون لانه ظرف بتهذيب بادب قريت الان بس ما قريت الت. يتصرفون بوليمون لو شومان ش اي ان ان لو شومان طريق دو ليكول طريق المدرسة هي كهلا وراها او طريق المدرسة من المدرسة à la maison للبيت اي بتنقرا اي طريق من البيت من المدرسة للبيت اسم الحرفين صوتيين ز او ان اون à la maison الطريق من المدرسة للبيت est amusant مسلي الاسم بتنقرا est amusant اسم الحرفين صوتيين ز amusant en التمتنره الطريق من المدرسه للبيت est amusant مسلي pour moi اللي بالنسبه لي pour moi او ايوا بالنسبه لي. j'ai une bonne relation t i o n sion
لدي علاقة جيدة avec eux معهم. لدي علاقة جيدة معهم. Et cela وهذا me rend يجعلني rend وهذا yes cela وهذا يجعلني me rend contente مسرورة. هون content هون contente مسرورة contente مسرورة فرحة. Voilà أو إيوة voilà ها يعني on va s'arrêter سنتوقف ها يعني ها نحن on va s'arrêter سنتوقف devant أمام la maison a i e اسم حرفين صوتيين z o n o la maison سنتوقف أمام du petit Jade أمام la maison du petit Jade أمام بيت Jade الصغير du petit Jade Jade الصغير يعني الصغير Jade au revoir au i wa إلى اللقاء au revoir نرجع من عيد قراءته. Allons-y, monsieur Mounayer. Tout est à sa place. Madame, vous êtes la surveillante. Demande aux élèves de ne pas faire du bruit. Cela me dérange. D'accord. Silence, tout le monde. Pourquoi ? Vous avez choisi ce métier comme chauffeur. J'aime me déplacer dans tous les endroits du pays, ce qui me rend content. Et vous, est-ce que votre métier est intéressant? Oui, j'aime les élèves. Il se comporte poliment. Le chemin de l'école à la maison est amusant pour moi. J'ai une bonne relation avec eux et cela me rend contente. Voilà, on va s'arrêter devant la maison du petit Jade. Au revoir. وانا بقول au revoir mes amis باي باي يا اصدقائي رح نلتقى في المره القادمه على prochaine fois باي باي.